السلام عليكم، مرحبا بكم معايا في درس جديد لتعلم اللغة الفرنسية. في هذا الفيديو غادي نشوفوا درس ديال لا غرامير اللي هو لا فراز ديكلاراتيف، يعني الجملة الإخبارية. Alors la phrase peut être déclarative, interrogative, impérative et exclamative. يعني الجملة يمكن لها تكون déclarative يعني إخبارية، يمكن لها تكون interrogative يعني استفهامية، يمكن لها تكون impérative يعني أمرية، يمكن لها تكون exclamative تعجبية. ولكن في هذا الفيديو غادي نشوفوا فقط لا فراز ديكلاراتيف باش ما يجيكمش الدرس طويل. وغادي نبداو على بركة الله. الوغ هنايا عندنا لا فراز ديكلاراتيف يعني الجملة الإخبارية. سير ا دوني دي انفورماسيون يعني كتحتاج باش كتعطينا الأخبار أولا معلومات. Exemple يعني أمثلة. Nos voisins ont déménagé hier soir. يعني الجيران ديالنا ont déménagé يعني رحلوا hier soir البارح في المساء. هنا لا فراز ديكلاراتيف كتخبرنا بأن الجيران ديالنا راهم رحلوا البارح في المساء. الجملة كتكون من سوجي يعني الفاعل، ont déménagé يعني فعل، hier soir complément circonstanciel de temps يعني ديال الزمان. كيف كتشوفوا الجملة كتبدا لنا بالماجيسكول يعني الكتابة كبيرة، وكتسالى ان بوين اللي هو نقطة هادية. ومن بعد غادي نشوفوا ان يمكن لها تسالى حتى بثلاثة النقاط. الوغ هنايا les élèves sont sortis de leur classe. les élèves يعني التلاميذ يعني الفاعل، sont sortis يعني الفعل، de leur classe من القسم ديالهم، يعني complément circonstanciel de lieu ديال المكان. يعني les élèves sont sortis d'où التلاميذ خرجوا منين؟ خرجوا من القسم ديالهم. d'accord. alors la phrase commence par une majuscule et se termine par un point simple. alors هنا عندنا la fille cueille des fleurs يعني البنت cueille يعني كتقطف des fleurs يعني الورود. كيف كتشوفوا هنايا لا في هو لو سوجي يعني الفاعل، cueille فعل، و des fleurs هو المفعول به يعني سي او دي الكومبليمون un complément d'objet direct. voilà. le vieil homme marche lentement يعني le vieil homme هو الرجل المسن، marche يعني كيمشي، lentement بشوية. كيف كتشوفوا هنايا لو vieil homme هو لو سوجي يعني الفاعل، marche هو الفعل، وعندنا lentement اللي هو ان adverbe. هنا لا فونكسيون ديال l'adverbe هي complément circonstanciel de manière. بطبيعة الحال كيف كتشوفوا الجمل كيبداو بالماجيسكول بجوجهم، كيتسالاو بالبوان يعني نقطة عادية. وهنايا عندنا ce chien est fidèle. ce chien هو لو سوجي هو الفاعل، et هو لو verbe يعني الفعل، fidèle هو l'adjectif qualificatif يعني هنايا صفة. وهنايا عندنا demain il fera beau. غدا غادي يكون الجو زوين. voilà. هنا عندنا il dort يعني هو ينام. كيف كتشوفوا الجملة عندنا صغيرة فيها فقط لو سوجي و لو فيرب يعني الفاعل والفعل. إذن لا فراز ديكلاراتيف يعني الجملة الإخبارية يمكن لها تكون طويلة، voilà. فيها complément circonstanciel de temps, de lieu, complément circonstanciel de lieu, complément d'objet direct. هي فيها un adverbe
هنا فيها ان adjectif demain il fera beau. هاد الجملة هادي بون ما ماشيش نشرحها لانها فيها ان فيرب امبيرسونيل، دونك بالنسبه للاشخاص اللي عاد كيبداو فرنسيه ما ماشيش يفهموها، ولكن يمكن لهم يحفظوا هاد الجمله demain il fera beau، يعني غدا غادي يكون الجو زوين. فوالا. وهنايا كيف كتشوفوا الجمله صغيره فيها فقط سوجي فيرب، يعني الفعل، يعني الفاعل والفعل. هذا يعني ان الجمله يمكن لها تكون طويله ويمكن لها تكون قصيره. فوالا. المهم انها تكون كتعني شي حاجه وكتخبرنا بشي حاجه. alors هنا لا فراز ديكلاراتيف، يعني الجمله الاخباريه. ديكلار يعني كتخبر، اولا دي تقول quelque chose شيئا ما. بحال هنايا exemple les enfants jouent dans la cour، يعني الجمله كتقول بان les enfants الأطفال jouent يلعبون dans la cour في الساحة. Alors comme vous voyez la phrase commence par une majuscule et se termine par un point، يعني كيف كتشوفوا الجملة كتبدا بالماجيسكول وكتسالى بنقطة، un point simple يعني نقطة عادية. هنا كيف كتشوفوا هنا عندنا la mère fait les courses. attention الأم، هنا الأم fait les courses يعني كتقدى، يعني fait les courses je fais les courses يعني كنتقدى، كنمشي كنشري المشتريات ديالي. attention il faut pas confondre ما خصكم تخلط لكم les courses مع la course، لأن لا قلنا la mère fait la course يعني هي كتسابق، كتسوي واحد السباق مع شي واحد، كتجري داكوغ. ولكن elle fait les courses هي كتقدى، كتشري المشتريات ديالها. الأم كتقدى، هذه كلها كنقولوا لها في لي كورس، هي كتقدى. elle achète كتشري لو بان كتشري الخبز، لو لي الحليب، لي زو البيض. اتونسيون كنقولوا لي زو ما كنقولوش لي زوف، لي زو داكوغ. كنقولوا ان اوف اي دي زو، كنقولوا je mange un œuf. un œuf كنقراو الاف، ولكن ملي كيكون الجمع كنقولوا لي زو. دونك هنايا elle achète le pain كتشري الخبز، لو لي الحليب، لي زو. هنا كيف كتشوفوا صوبنا 3 ديال النقاط، لي بوين دو سسبونسيون. هذا يعني بان الجمله مازال ما تسالاتش، يمكننا نضيفوا اشياء وحدين اخرين، يعني يمكننا نضيفوا لويل الزيت، يمكننا نضيفوا لا فارين الطحين، ولكن ما زدناهمش وصوبنا 3 بوين دو سسبونسيون c'est-à-dire الى اخره. كيف كتشوفوا هنايا لا فراز ديكلار quelque chose يعني كتقول شي حاجه. alors هنا لا فراز ديكلاراتيف الجمله الاخباريه raconte un événement يعني كتحكي شي حدث. دابا هنايا ان exemple nous achetons une nouvelle voiture يعني نحن نشتري une nouvelle voiture يعني سيارة جديدة. d'accord. وهنا il organise une grande fête، هو organise يعني كينظم une grande fête يعني واحد الحفلة كبيرة. إذا هنا كنحكي واحد الحدث بان كنشري واحد السياره جديده، بان راهو كينظم واحد الحفله. alors comme vous voyez ici les phrases commencent par les majuscules et se terminent par les points simple bien sûr. الجمل دائما كيبداو بالماجيسكول وكيتسالاونا دائما بنقطه. فوالا بالنسبه لا فراز ديكلاراتيف. Donc, une phrase déclarative commence toujours par une majuscule. إذن هنايا la phrase جملة déclarative commence يعني كتبدا toujours دائما par une majuscule majuscule يعني الحرف الكبير et se termine par un point simple. alors هنايا يمكن لي نضيف حتى 3 points de suspension. voilà la phrase déclarative كيمكن لها
تسالى بان بوان سامبل بهذا الشكل، وكيمكن لها ايضا تسالى ب 3 بوان دو سسبونسيون، يعني 3 النقاط. فوالا دونك نتمنى تكونوا استفدتوا معايا في هذا الفيديو، وتكونوا فهمتوا مزيان شنو هي لا فراز ديكلاراتيف، يعني الجمله الاخباريه. بطبيعه الحال الى عجبتكم لا فيديو ما تنساوش انكم تبركوا على زر الاعجاب وتابوناو في لاشين ديالي باش يوصلكم كل جديد، والى اللقاء. au revoir.